پاݨی دے اندر متھاج ہن تیݙے۔ بت پرست ای خدایا متھاج ہن تیݙے۔ بت پرستیں دے مندر متھاج ہن تیݙے۔ میں تاں ناشاد ادنیٰ بھکاری ہیمی، کئی شہنشاہ سکندر متھاج ہن تیݙے۔ بے نیاز ہیں سمندر متھاج ہن تیݙے۔ ساݙے دوست، انہیں دا ساݙے ایں سرائیکی وسیب وچ ٻہوں وݙا ناں ہے۔ انہیں دی کوئی مجبوری ہے، انہیں کہیں ٻئی جا پروگرام پڑھݨے، انہیں دا اے ٹائم نہیں ہے اساں انہیں کولوں مشاعرہ شروع کراؤں، لیکن انہیں دی ٻہوں زیادہ مجبوری ہے۔ انہیں دی آمد تے تساں تاڑیاں مریسو۔ میں دعوت کلام ݙیساں سئیں جاوید راز صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سٹیج تے ٻیٹھے ہوئے تمام ہستیاں، شعراء کرام، جمشید ناشاد صاحب، عصمت قربانی صاحب، اشفاق بھائی، نادار بھائی، دمانی صاحب، مخمور بھائی کول اجازت گھندے ہوئے چند لمحے دی حاضری۔ شینہہ والا المعراج پبلک مڈل سکول، حافظ عبید بھائی دا حکم تے میں حاضر تھیاں۔ ضلع خوشاب وچوں میں واپس ویݨا ہے، میں مشاعرہ پڑھݨا ہے، مختصر جئی حاضری، لیکن مشاعرے دا ماحول بݨیسوں۔ چونکہ 14 اگست جشن آزادی دا مشاعرہ ہے، اس واسطے اس حوالے نال کوئی چند شعر کہ یا رب سانوں حب الوطنی ݙے، متھے رہبر کوئی سدھ نیت لڳے۔ بسم اللہ، مہربانی۔ یا رب سانوں حب الوطنی ݙے، متھے رہبر کوئی سدھ نیت لڳے۔ ساکوں راز پیار دے ٻول سکھا، ہمدردی قومی ریت لڳے۔ ایندی ہار کوں اپݨی ہار ڳݨاں، ایندی جیت وی اپݨی جیت لڳے۔ صفاں سدھیاں رکھ با ادب کھڑوں، ساکوں پاکستان مسیت لڳے۔ بسم اللہ۔ تہاݙی اسے حب الوطنی دے جذبے وچ میں اس ہک نویں نظم کہ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ تیݙی مٹی کجا کھے توں صدقے ونڄاں، تینوں کسے بد نظر دی نظر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ تیݙی مٹی کجا کھے توں صدقے ونڄاں، تینوں کسے بد نظر دی نظر نہ لڳے۔ اور توں نظم، توں غزل، توں قطعہ، توں رباع۔ توں نظم، توں غزل، توں قطعہ، توں رباع، تینوں کسے شہر فطرت دا خواب آکھدن۔ کوئی تشبیہ نہیں تیݙی توصیف دی، بھاویں چند، تارے، سورج، گلاب آکھدن۔ اور تیݙی زندہ دلی دے پرستار تینوں بے مثال آکھدن، لاجواب آکھدن۔ جتھے رنگاں تے خوشبو دا میلہ لڳے، تینوں محبت دا صوبہ پنجاب آکھدن۔ اور اتھے ہوسن جہاں تے حسین ہور وی، تیݙے توں ودھ کے کوئی معتبر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ اور اڳلا شعر سݨا کہ گھپ ہنیرے دے وچ سوجھلا توں ہیویں، توں ہیں سانول میݙی جان جند جو ہویوں۔ جیندے پر لا کے اݙدا ہاں اسمان تائیں، توں سے چن تخیل دا بند جو ہویوں۔ میݙی شاعری جیویں ہک نویں گھوٹ ہے، گھوٹ نویں دے متھڑے دا بند جو ہویوں۔ جتھے ڳل ونگڑی پیندے ہیں پڄ ند میݙے، توں سے دل دی نگری دا سندھ جو ہویوں۔ اور جیوݨ ہے تاں اتھائیں، مہربانی ناشاد صاحب، جیوݨ ہے تاں اتھائیں، مرݨ ہے تاں اتھائیں، دور ونڄ کے تیتھوں دل مگر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ اور ناشاد بھائی اور عصمت زمانی صاحب، شعر سݨا کہ تیݙے چھیڑو دی مرلی دی ہر تان تے آ کے پاوݨ دھمالاں فضا آ ونڄے۔ تیݙے چھیڑو دی مرلی دی ہر تان تے آ کے پاوݨ دھمالاں فضا آ ونڄے۔ چم کے پھلاں دی پتیاں نوں باد صبا، ونڄ کے چشمے تے دھاوے مزہ آ۔ چم کے پھلاں دی پتیاں نوں باد صبا، ونڄ کے چشمے تے دھاوے مزہ آ ونڄے۔ جیلے ٹٻیاں تے کھیݙے ہوا مستیاں، حسن فطرت نوں یکدم نشہ آ ونڄے۔ بس دنیا تے ہکا بلوچستان، جیندے درشن تے یاد خدا آ ونڄے۔ مہربانی جناب۔ جیندے درشن تے یاد خدا آ ونڄے، اور تیݙے منظر تخیل تے گھر کر ونڄن، تیݙے عاشق دی اکھ رات بھر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چوݙی دا چن، تیݙے بختن گرہن تاں حشر نہ لڳے۔ اور اس دہشت دے دور اچ امن دا نشان، اس دہشت دے دور اچ امن دا نشان، توں زمانے دے چہرے تے مسکان ہیں، جیویں دھرتی دے سینے تے پتھر ہونی، انج اٹل زندگانی دا ارمان ہیں۔ توں نوید صبح، توں ہیں باد صبا، توں نوید صبح، توں ہیں باد صبا، انقلابی ستارے دی پہچاݨ ہیں۔ اور تینوں کے پی کے آہدے ہن دنیا والے، توں میݙی جان ہیں، توں میݙی جان ہیں۔ اور او کو بندہ ہے جینوں تیݙی خدمت اچ بادشاہواں توں ودھ کے فخر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چودھویں دا چن، تیݙے بختن گھرن تا حشر نہ لڳے۔ اور اس نظم دا آخری شعر، شعراء کرام، لفظ کم، وقت کم، زندگی کم میݙی، نالے تدبیر تابع ہے تقدیر دی۔ میں تے کیا کوئی شیشہ وی نہ کر سڳے صاف منظر کشی تیݙی تصویر دی۔ اور تک کے کچنار دی گل عروسی دے وچ، یاد رانجھے نوں وی بھل ونڄے ہیر دی۔ ساوے ساوے صنوبر دے بوچھݨ وچوں جݙاں گھنڈ کڈھدی وادی ہے کشمیر دی۔ ساوے ساوے صنوبر، مہربانی، بسم اللہ۔ ساوے ساوے صنوبر دے بوچھݨ وچوں جݙاں گھنڈ کڈھدی وادی ہے کشمیر دی، اور جݙاں گھنڈ کڈھدی وادی ہے کشمیر دی، اور تیݙی مٹی دی تاثیر ہے راز، مینوں موت دی اکھ چ اکھ پا کے ݙر نہ لڳے۔ اے وطن جان من، مثل چودھویں دا چن، تیݙے بختن گھرن تا حشر نہ لڳے۔ ہک ݙو شعر ݙوہڑے دی صورت وچ جناب حافظ عبید صاحب، جناب بھائی زبیر صاحب، جنہاں دے حکم تے میں حاضر تھیاں، مشاعرے دا ماحول بݨیسو، کیونکہ اے ٹرسٹ مشاعرہ چلا رہیا المعراج۔ تے انسانی خدمت واسطے سب توں قیمتی عبادت انسانی خدمت ہے۔ تے میں ہک ایسی ہستی جیندی زندگی انسانی خدمت وچ گزر ڳئی ہے، اس ہستی واسطے ہک شعر میں تہاݙے سامݨے پیش کریندا پیاں۔ شیخ والے دوستو، آخری شعر دے وچ اس ہستی دا میں آخری مصرعے وچ ناں چیساں۔ تے اگر اس نال محبت، جتنی محبت دا اظہار کریسو، اتنی کلیپنگ کریسو کہ کدی کہیں عذاب دے ویلے، زلزلے یا سیلاب دے ویلے، جݙاں لاشاں ترکݨ لڳسن، بدبوآں دے حلے آسن، لڳدے نیڑے کوئی نہ ہوسن، پلساں پچھاں ہٹ کھلوسن، ذہن تے ہک ہستی دا چہرہ وت ہک مدت بعد آ ویسی، اس لے ایدھی یاد آ ویسی۔ بسم اللہ۔ ذہن تے ہک ہستی دا چہرہ وت ہک مدت بعد آ ویسی، اس لے ایدھی یاد آ ویسی۔ اور دو چار ݙوہڑے، اس توں بعد انشاءاللہ اجازت، کیونکہ میں میانوالی اچ ونڄ کے مشاعرہ پڑھݨا، میں اس واسطے اجازت۔ کہ ظالم دے حق اچ کعبے دے کسے طور غلاف نہیں ہوندے۔ زمزم دے وضو بے فائدے دل جے تائیں صاف نہیں ہوندے۔ بھاویں ست نہیں 700 چکر چا کڈھ، انج راز طواف نہیں ہوندے۔ اللہ معاف کرے پر بندیاں دے حق حج نال ہی معاف نہیں ہوندے۔ اور ہووے نیت صفا تے صدق بے حد، کہیں طور سبب مل پوندے۔ کیا عشق مجاز حقیقت کیا ڳولݨ آلے سب مل پوندے۔ ویسے کھیݙ ہے راز نصیباں دی، کہیں نوں منگݨ توں جھب مل پوندے۔ کئی خالی ولدن کعبے چوں، کہیں گھر اچ رب مل پوندے۔ کئی خالی ولدن کعبے چوں، کہیں گھر اچ رب مل پوندے۔ اور کہیں نوں کہیں دی چھک، کہیں نوں کہیں دی چھک، ہر کہیں سے چھک اچ ونڄݨا ہے۔ سک سک ہے کݙݨ مٹا سڳدا ہے، جئیں خود مٹ سک اچ ونڄݨا ہے۔ اور کر کر پرواز بلندیاں دی، بالآخر جھک اچ ونڄݨا ہے۔ بھاویں 10، 10 کوٹھیاں راز ہوون، پر قبر تاں ہک اچ ونڄݨا ہے۔ بھاویں 10، 10 کوٹھیاں راز ہوون۔ مہربانی جناب۔ اور ساݙی روح مڑ لا دی وکی ہوئی ہے، نالے شکل مجاز پرائی ہے۔ ساہ ساہ گھندے ہیں پچھ پچھ کے، کیوں جو عمر دراز پرائی ہے۔ نہ نور نظر نہ اکھ اپݨی، دل سوچ آواز پرائی ہے۔ اساں خود کہیں دی ملکیت ہیں، ساݙی ہر شے راز پرائی ہے۔ آخری شعر کہ بغیر ساقی دے پر میخانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے، بنا تہاݙے سڄݨ زمانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ دل دی دنیا اچ اڄاڑ رت اے تے اکھ دی دھرتی تے بارشاں ہن۔ شہر دا موسم اگر سہانا، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ کون پنݨا تے کون شاہ ہے، مزاج ہر کہیں دا ݙس چھڑیندا۔ تاج سر تے سکندرانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ تہاݙا شہر ہے، تہاݙے لوک ہن، تہاݙا حق ہے، تساں پئے وسو۔ اے راز ناں دا اگر دیوانہ، جو ہووے تاں کے، نہ ہووے تاں کے۔ اے ہن سئیں جاوید راو صاحب، جیڑھے اپݨی محبتیں دی حاضری پیش کریندے پئے ہن۔ ہݨ میزبانیں دی ترتیب مطابق اڳلے شاعر کوں دعوت کلام ݙیوݨ کولوں پہلے ہݨے دوست میکوں عبید اللہ صاحب آکھے، جیڑھے دوست مشاعرہ گاہ توں ٻاہر ہن، انہیں کوں آکھو اندر تشریف گھن آسن۔ مشاعرے دی نشست جاری ہے۔ اگر میݙا آواز دوست سݨدے پئن تے اندر تشریف گھن آون۔ جیڑھے دوست قناتیں توں ٻاہروں کھڑے ہن، اندر تشریف گھن آسن۔